हमने रुकना नहीं, हमने झुकना नहीं, अदल है अदल ही रास्ता, अदल है अदल ही रास्ता। الرحمن الرحیم زاد زرانو دستاشو کنو شکریہ کو حضرت کو کلاسی چک گئی کہ دا جوش جذبہ و جنون با انشاءاللہ تعالی تراغی پر برقراری شکمہ پر عمران خان نہیں رفراز کریں سنگا داستا پکرہ انشاءاللہ تعالی زمین کا کیارے روان دے 8 فروری والے بعد انشاءاللہ پیک کا رسل انشاءاللہ جو لڑے اعلان کی گئی اگر تا تو انتظار کریں انشاءاللہ تعالی تیار نہیں کرنا انشاءاللہ تعالی سے مسجد اتنا سرا زمون چکم دنوشیرہ ایم پی ایز دی ایم این ایز دی ورکرز دی آئی ایس ایف یوت وومن دی زمون میں سور مرگری آٹولو شکریہ انشاءاللہ تعالی مشترکہ عمران خان دا حقیقی آزادے قدرت کتی انشاءاللہ تعالی من خبر قیام دیکھنا اغنورہ کا کرتش ہے عمران احمد خان عمران احمد خان نام یاد رکھنا نعرے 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 عمران نعرے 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 عمران عمران تیرے جان نثار عمران تیرے جان نثار بے شمار ٹول زندہ باد